وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ ثُمَّ إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اگاں آ دوئیناں تئی سرا زور دات گوں من شریدار جوڑ کنگے کہ ترا آئی بابت ءَ علم و زانتے نیست، گڑا آہانی ہبراں مزیرت و آیانی ہمراہداری ءَ بکن دنیا ءِ تہا جوان جوان ءَ و برو ہمائی راہ ءَ کہ آ منی نیمگ ءَ بیرہ کنت۔ پدا منی نیمگ ءَ انت شمئے واترجاہ، گڑا آگاہ کناں شمارا چہ شمئے کتگیں کاراں۔ بزاں مؤمنانی راہ ءَ بزیریت و آیانی راہ ہمش انت کہ اللہ و آئی رسول ءِ رندگیری کنگ بہ بیت۔